اج محسوس ہویا اے، اوہ بندے منہ جتوں مار ویندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ڈیئر ویورز، امید یہ کرنا کہ تساں سارے بھین بھرا اللہ نے فضل کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ میں تساں نا میزبان لقمان علی، تساں تکنے پے پوٹھا شیر ٹی وی۔ ہاں جی ویورز، جیڑی اج نی ویڈیو ہے، ویڈیو کلر سیداں نی ہے۔ تو شروع تو کیا سی انٹرو، جس طرح کہ اساں شروع تو انٹرو کلر سیداں کیتا، مڑ تو اساں بعد ویڈیو چیک کیتی ہے کہ ویڈیو چ تھوڑا جہا آواز نا مسئلہ آئی رہیا سی، اس نی وجہ تو اساں ویڈیو دوبارہ ایڈیٹنگ کیتی ہے۔ اج اساں تساں کی دسنے آں کلر سیداں نے بائی پاس نے نظارے اور نال ہی جیڑے خوبصورت گراں وے، اس نے سوچیا کہ اپنی یوٹیوب فیملی نے اساں کافی سارے ایہہ جے اس بھین بھرا سے جیڑے باہرے ملکاں چ اس گرائیں نے، او جیڑے اپنے گرائیں نی ویڈیو تکسے، انہاں نے کوئی پرانیاں یاداں تازہ ہوئی جاسے۔ ہن اگر تساں تکو ویڈیو ڈرون شاٹ، تے مزید گل بات ہو رہی ویڈیو نے آخر۔ اج محسوس ہویا اے، اوہ بندے منہ جتوں مار ویندے۔ آ جا چن پردیسی، تو کانوں پائیاں دوریاں، آ جا چن پردیسی، تو کانوں پائیاں دوریاں، کاواں نوں میں تھکی پئیاں، کاواں نوں میں تھکی پئیاں، گٹ گٹ چوریاں۔ آ جا چن پردیسی، تو کانوں پائیاں دوریاں، تو کانوں پائیاں دوریاں۔ تیرے باجوں روندے پئے آئے، کدک سکھ تے سوندے پئے آئے۔ تیرے باجوں روندے پئے آئے، کدک سکھ تے سوندے پئے آئے۔ ہک واری دیدار کرا جا، تیری شکل نوں لوندے پئے آئے۔ کوئی چا ملیا دیس بیگانہ، کوئی چا ملیا دیس بیگانہ، بن گئیاں مجبوریاں۔ آ جا چن پردیسی، تو کانوں پائیاں دوریاں، تو کانوں پائیاں دوریاں۔ مینوں تیریاں کھا گئیاں کساں، دل دیاں گلاں کینوں دساں۔ مینوں تیریاں کھا گئیاں کساں، دل دیاں گلاں کینوں دساں۔ کائے شے مینوں ڈھول نہیں بھاندی، مک گئیاں ہن ساڈیاں چساں۔ دل دیاں گلاں دل وچ رہیاں، دل دیاں گلاں دل وچ رہیاں، نہ ہوئیاں پوریاں۔ آ جا چن پردیسی، تو کانوں پائیاں دوریاں، تو کانوں پائیاں دوریاں۔ جداں کوئی شادی میلہ آوے، دل نوں تیری یاد ستاوے۔ جداں کوئی شادی میلہ آوے، دل نوں تیری یاد ستاوے۔ تیرے وانگوں کون واجد دے آ کے کیڑا درد ونڈاوے۔ تیرے باجوں عیداں شب، تیرے باجوں عیداں شب، راتاں نے ادھوریاں۔ آ جا چن پردیسی، تو کانوں پائیاں دوریاں۔ آ جا چن پردیسی، تو کانوں پائیاں دوریاں۔ جی ویورز، امید یہ کرنا ہے کہ تساں ویڈیو ڈرون شاٹ مکمل تکے ہوسے۔ اگر ویڈیو پسند اچھا ہے، ویڈیو کی لائک کرو اور کمنٹ وچ اپنی رائے دیا کرو کہ ویڈیو کیہہ جی لگی ہے۔ او بھین بھرا جے ساڑے چینل پر نویں اچھنے، انہاں اگے ریکویسٹ ہے کہ ساڑے چینل کی سبسکرائب کرو اور نال ہی گھنٹی نے بٹن بھی پریس کرو، تاکہ اساں جیسے کوئی بھی نویں ویڈیو لاؤ، تساں کی اس ٹائم لبھی جایا کرے۔ اور ٹرائی کرا کرو اگے کہ اپنے دوست، فیملی، دوستاں کی بھی اس ویڈیو نا لنک شیئر کرو، تاکہ او بھی خوبصورت منظر تکی سکن۔ دیو اجازت، ملنے ایک نویں خوبصورت جی ویڈیو چ۔ اللہ سو۔